الرحمن الرحيم. نحن قوات القسدة جماعة أبو صالح أحفاد بإذن الله سنتجه إلى الدولة، دولة الإسلام اللقيطة التي وزير دفاعها من الشيشان ومن القوقاز، دولة اللقيطة مجرمة خرجت عن القانون. وأنا القائد العسكري أبو حسن الجعابي أعلن بإذن الله ندك حصونهم وتحت الصرامي دولة الإسلام الباقية المجرمة التي عادت الإنسانية وهجرت المسيح وهجرت الكرد وقتلت العرب، سوف ندك حصونهم بإذن الله عز وجل. ونحن نعاهد الله شعبنا العظيم، الشعب الكردي والمسيحي والعربي بإذن الله للتحرير، للتحرير. جماعة أبو صالح أحفاد، القائد العسكري أبو حسن الجعابي، والسلام عليكم ورحمة الله. Benim ji ber ku gund 4 kîlometre ye, ger biçe ancak kîlometrek çêbe mesafe zêde ne. Tamam bila 23 23 هذا قريداي مروان. Ya me were. Tam sıra em ê derê cî bikin sıra. نم درجوار عنده مكتب او جعدي كنت بس حفظ بس. Zeh qarabalıq ez ama havan baj nedir? هات فرهاد. Ew ê biçin wir, wir naçin wir. Daha zeytin de ortak nokta hani ama zeytuna derbas Na, wir na, wir nê biçin vana vana ya, vanê pêşiya me. Wir nê biçin wir, em ê piştî we wir girt, em ê gurba dina rêkin ev gurba ku tê. Ew ê werin biçin wan malê wî min. Evet, tamam.